بلوچستان کے شہر تربت میں آزاد فاؤنڈیشن کیچ کے زیر اہتمام نیوٹریشن آگاہی مہم کے تحت حاملہ خواتین و بچوں میں غذائیت کی کمی اور ماں کے دودھ کی اہمیت کے حوالے سے سرکٹ ہاؤس میں سیمینار کا انعقاد کیا گیا۔ سیمینار کے انعقاد میں بے نظیر نشو نما پروگرام کیچ، یونیسیف اور ورلڈ فوڈ پروگرام کا تعاون حاصل رہا ہے۔ سیمینار سے ڈپٹی ڈسٹرکٹ ہیلتھ آفیسر ڈاکٹر عزیز دشتی، بے نظیر نشو نما کیچ کے ڈسٹرکٹ کوآرڈینیٹر الطاف ساجد، تربت یونیورسٹی کے اسسٹنٹ پروفیسر طارق رحیم، رہنما کی نمائندہ فضیلہ بلوچ اور دیگر مقررین نے ماں اور بچوں میں غذا کی کمی پر تشویش کا اظہار کیا اور کہا کہ زچہ بچے کی خواتین اپنی خوراک پر توجہ دیں۔ غذائیت کی کمی سے ڈیلیوری کے وقت نہ صرف موت واقع ہو سکتی ہے، بلکہ بچے بھی کم غذائیت کی وجہ سے کمزور اور مختلف بیماریوں کا شکار ہو جاتے ہیں۔ اس لیے خواتین ٹیچنگ ہسپتال تربت کے شعبہ گائنی وارڈ کے ساتھ موجود بے نظیر نشو نما پروگرام کے آفس میں آ کر خود کو رجسٹر کرائیں تاکہ انہیں خوراک کے پیکٹ اور دیگر مراعات مل سکیں۔ پروگرام میں غذائیت کی کمی، آزاد فاؤنڈیشن اور بے نظیر نشو نما پروگرام کے بینرز آویزاں کیے گئے تھے۔ سیمینار کے اختتام پر الطاف ساجد، فضیلہ بلوچ اور پروفیسر طارق رحیم نے گدروشیا پوائنٹ چینل کو بتایا کہ ما اے سرپد باں کہ تربت ءِ توکا یا کیچ ءِ توکا جنی آدم کہ استا مجموعی صورت ءَ کہ شاید رپورٹ ءَ کہ ما گندے یا کہ ما شاید رپورٹ کہ اشکتا یا اے مردمانی کہ اسپیچ ما اشکتا تو آودا باز غذائی قلت ءِ جنی آدم شکار ءَ۔ تو بازیں وجوہات آہانی استا کہ آہاں اے سیمینار توکا گوشتا۔ بلے ما اے گوشگ لوٹاں کہ بایدیں کہ اگاں اے وڑیں پروگرامے ڈسٹرکٹ ءِ توکا استے، بے نظیر نشونما پروگرام، اور ہما ڈیھ و کلگانی جنی آدم کہ استاں، بایدیں کہ اے پروگرام ءَ وتارا رجسٹر بکناں تاکہ اے وڑیں یک موقع استے، اے موقع چہ فائدہ چست بکناں کہ آ تئی ورلڈ ہیلتھ پروگرام ءِ تھرو ءَ چہ یا کہ تئی بے نظیر نشونما ءِ تھرو ءَ چہ یا آزاد فاؤنڈیشن ءِ تھرو ءَ چہ کہ اے پروگرام استاں، ایشاں چہ فائدہ چست بکناں۔ مجموعی صورت ءَ یک شریں سیمینارے ءَ کہ قانونی ہم جنین آدمانی کہ لاپوری جنین آدم کہ استاں اور آہانی قانونی یک اسپیچ دیگ بو کہ آ ہم باز مفیدیں اور باز شریں یک اسپیچ یا کہ دیگ بو۔ چونکہ جو مئے پروگرام بے نظیر نشونما ایڈووکیسی سیمینار ما اے کتا اسٹیک ہولڈرز آنی کہ مئے ڈسٹرکٹ ءِ توکا ہر کجا یک ماتے اگاں آئی ءَ سرپدی نیست، پدا ہم ما ایشی ءَ ہمے پروگرام ءِ توسل ءَ چہ سرپدی دیگاں کہ بے نظیر نشونما ءِ چاریں سینٹر جو ڈسٹرکٹ کیچ ءِ توکا، چاریں تحصیلانی ہیڈ کوارٹر ءَ، ٹیچنگ اسپتال تربت ءَ، آر ایچ سی بیٹھا بلیدہ ءَ، آر ایچ سی تمپ ءَ، تحصیل تمپ ءَ اور کڈان ءَ، آر ایچ سی دشت ءِ توکا ہمے سینٹر استاں۔ آ صبح ءَ، یعنی کہ 8 بجہ بگر تاکہ بیگاہ 4 ءَ 5 ءَ تک ما شمے خدمت ءَ ساڑی ایں۔ ہر ٹیم ءَ کہ کیت ہما ٹیم ءَ ما آئی ءَ را اے پروگرام ءِ توکا انرول کنیں، رجسٹریشن کنیں، آئی ءَ را اگاں بیماری ءَ، اگاں میمی ءَ، آئی ءَ را مئے ٹریٹمنٹ دیگ ءَ تیار ایں۔ جیسے امیونائزیشن ٹکہ ءَ، مئے انگا مئے معاشرہ ءِ توکا اے باز ما چارگاں گندگاں کہ مئے گونڈو یا بباں یا مات بباں، آ انگا تک مئے حفاظتی ٹیکہ ءِ مرکزاں نہ رواں، ٹکا نہ جناں، جو کہ اے ہم بلائیں سکیں یک مزنیں یک المیہ ایں، جو کہ وقتاً پہ وقتاً کسرا کیت یا کہ کسرا ما سورکا روشیں، کرنٹ ٹی ٹی کیت، گردن توڑ بخار کیت یا اسہال، دل و لاپ بیماری کانت۔ اے انچیں جان لیوائیں بیماریاں کہ اگاں ما ٹکا مجناں، مئے چک اشاں اگاں اے بیماریانی توکا بیاہاں، گڑا آنی جان ہم شت کت کن۔ بے نظیر نشونما پروگرام کہ جو زالبولانی حوالہ جنین آدماں کہ پریگننٹ آں، آیانی ایک اویرنس پروگرام اے داتگ، اے حوالہ کہ 1000 ڈیز کہ استاں، مطلب کہ ہما جنین کہ پریگننٹ ایں، داں کہ چک پیداک بی، داں 2 سال ءَ، 1000 ڈیز ءَ کہ استیں ہما ماتے گوں چکے کیئر ءَ کناں۔ اچھا کہ پریگننٹ وومن یا نیوٹریشن، میل نیوٹریشن شکار ایں۔ مطلب کہ ای دوران ءَ آئی خوراکی داں، خوراکی داں آ کہ استیں آئی ای خوراک زورگ ءَ چہ آئی بلڈ توکا امپروومنٹ بی کہ استیں ہما چکے پیداک کنگ ءَ کہ استیں ما لائق بی، مطلب کہ ادا مئے کرا اگاں ما اوورآل وتی ڈسٹرکٹ ءَ بچاریں، من گوشاں، منی گوشگ ءِ مطابق ءَ کہ ما کہ اوورآل ایکسپیرینس ایں کہ استیں جنین، 90% جنین کہ استاں میل نیوٹریشن ءِ شکاراں اور بلڈ ءِ، خون ءِ کمی ءِ شکاراں مئے کرا کہ انیمک آں، مئے کرا کاہاں، مطلب کہ ما بھی ہیلتھ ءِ سر مئے فوکس ایں، آ کہ کاہاں تے آیانی خون ءِ ریشو ریشو کہ استیں 5، 6، 7 ایں۔ اے دوران ءَ کہ استیں بے نظیر نشونما پروگرام کہ آیاں خوراک پرووائیڈ کاں، آیانی کونے توکا امپروومنٹ بی، مطلب کہ ہما چکا کہ استیں پیداک کنگ ءِ کہ استیں آئی ءِ توکا گنجائش بی۔ پدا کہ استیں چکے پیدائش ءَ چہ بعد ادا مئے کرا ایوریج مئے ڈسٹرکٹ ءِ توکا گیشتر کہ استیں گونڈو کہ استیں ہما کہ استیں خوراک ءِ کمی ءِ شکاراں۔ اے دوران ءَ گونڈو پیداک بی، پدا گونڈو ءِ واسطہ کہ استیں ہما اولی 6 ماہ کہ استیں ماتی شیر میچینی، شیرے میچینگ ءِ ہمراہی ءَ پدا کہ استیں رندا آیاں خوراک دیاں، پرووائیڈ کناں۔ آ خوراک ءَ چہ ہما گونڈو کہ استیں اسٹرانگ بیا مینٹلی، مطلب فزیکلی آئی ءِ توکا کہ استیں امپروومنٹ کہ گیشتر کہ استیں نیوٹریشن ءِ کہ استیں کمی ءِ شکار ہمے کرا گونڈو آیانی دماغ کہ استیں ویک آں، آیانی کونے توکا کمی استیں، آ کیلشیم ءِ وٹامن ڈی ءِ شکار آں، مطلب کہ اے کور ءَ کن۔